کلندو ٿو اچين. خير ته آهي نه؟ خير آ شريفا ڳالهه ٻڌ. اڄ بابا مان ٿاڻي ۾ سپاهين کي کلائي کلائي چريو ڪري ڇڏيومانء. ڀلا سپاهين کي ڀنگ پياري ڇا؟ اجهو ٿو ٻڌجين سپاهين کي چريو ڪرڻ جي الزام ۾. بابا تو به گهڻي مستي ڪئي هاڻي وڃي جيل ڪاٽ. اڙي اهو چريو نه ڪوڙ هڻي کلائي کلائي ساڻو ڪري ڇڏيومان اهو چريو. ۽ جڏهن توبهه ڪيم نه پوء هٿ ڪڍيامان. آهين سائين ٻير جو ڍينگر جنهن کي چنبڙين اصل ڪپڙا ڦاڙي پوء ٿو ڇڏين. ۽ سپاهي جيڪي دل ۾ چوندا هوندئي انهي جي خبر اٿئي؟ گاريون به خوب ته ڏنيون هوندئون. اڙي گاريون ڇو ڏيندا؟ انهن ۾ ايتري مجال آ، ايتري همت اٿن جو مون کي گاريون ڏيندا؟ سامهون ٿورئي دل ۾ ڏيندا هوندئي. ڇورا گهڻي گيهل نه ڪرج، اسان کي به ڪوڙ هڻي چريو نه ڪري. ڇا مطلب آ شريفان ته مان ڪوڙو آهيان؟ چئين به پاڻ ٿو وري ڦرين به پاڻ ٿو. لڳي ٿو مون کي ته ڪجهه ڏينهن ۾ تنهنجو اهو دماغي توازن ختم ٿيڻ وارو آ. اهو ختم اٿس تڏهن ته وڦلي ٿو. يار هيڏي ڏس هاڻي سائين تون چريو به مون تي کلين ٿو وڏي ڳالهه آ. چريو هوندو تون منهنجي پٽ کي نه چئه. ڪونه ٿو چوانس ڪونه ٿو چوانس رڳو مون کي معافي ڏيو منهنجي جان ڇڏيو هاڻي ماٺ ڪيو. چڱو معاف ڪيمي ٻيهر اهڙي غلطي نه ڪجي نه ته اهو بج بج ڪري ڇڏينديسانء. ڪاٿي بج بچائن بچائي ٻه ٽي آهن. شاديء کان پوء هر ڪو ائين ٿو چئي ته شاديء کان پوء هي ڇا ٿي ويو. ويهو ويهو بس ويهو سائڻ ويهه ڀوتار تون ويهه.